هذا ايه سواس كيغا علي يري بس كان في حكره مو بعرف بس انا خليك تطلع صح انا ما كان شكلك راح تجي انا صح بركا ايه بدي اريد اني اسوي دعوه انه انا علي ان كتب بي باوت احنا صوب حسد صح بين ما اراد صدحيني صدح مع الاصحاب كنت سوي شيء صح وحرم في شكل لو كان بحق جميل انا ده زمارتي يا كدن بي انا يبهوصا صباح صدام من كذا كدن بي وشارع حمر كان بحق سرق عطر قصولاتي ووري فضيحة وين عضات سرقه او لقى السوق رحيه هو قامي سي بي بي علي ياري علي خلخلك وين علي ياري كفورا ومدى صمالي ولي ابنيت ورك اللي اسي بني قيو معلومة دواران كسوق بشد علي ياري علي وحير الالين تو قدبين دونتو مسوق ما سوقي قبل كبنادر كدعي وايا لغو سوق بان دونا حفيز كحير الالين تا قبل حفيز كمارتان تدور كقران كا يقود اهان وحاق قلين وبارس كهيان قودها قبل كبنادر يتعديني كدعي عدد كسرتا هي علي ياري وان ادين داري دونا الا ايدامات كسيد دقن ودقيسو qaybta dambe ayaa inta badan codadka idin kugu soo gudbin doona xaqiiqo production ayaa si toos ah naga daawanaysan waka ninki Cali Yara ah habar jacloy muuse waka somaheen Cali Yara waka shakhsiyadda qofka bal ila dhageysta idin ku qiimeeya fikirkiina qaybta hoose nagula wadaaga aad baa mahadsantiin codad sir ah oo laga soo qarxiyay hoggaamiyihi CBB Cali Yara Cali ninka maalmahan laga nasan la yaabaraa bulshada ee isku bedelay afhayeenkii khawaarijta booskii Cali dheere galay ee maalintii waxba meeshan ka dhacay dawladda hebel dishay hebel baa la shir qoolay wuxuu yiri sidoo u socday sirdoonkii Kenya ayaa waxay maalintii fashiliyeen weerarna la ku soo qaadanay la ku qaaray jirbay sawirro uu soo qaato waxa ka muuqanayo ilaaladii madaxweyne Salva Kiir madaxweynaha South Sudan ee ilaaladiisa daba socoto subhanallah codad sir ah oo laga keenay wax badan buu dadka qaribay wax badan buu iska dhigay nooc kale Cali Mareexan codad sir ah laga soo qarxiyay ayaan idin la wadaagi doonaa codad sir ah oo laga soo qarxiyay ninkii Cali Yare Cali ahaa hoggaamiyaha CBB qaybta dambe ee muuqaalka isaga oo dhammaystiran ayaa idin kugu qaadaa dhigi doonaa waxaan codsanayaa inaad muuqaalkan daawato ilaa ii dhammaadka indhahaada ku arag shaahid ha ku noqdaan qofka idinla hadlaya warbixinada idin soo gudbiyo qofka uu yahay halkaas baad ka arki doontaan CBB nooca ay tahay qofkaasaa wuxuu ah gudoomiye ku-xigeenka amniga iyo siyaasadda gobolka Banaadir maxaa farmaajo laga nastay war muuqaalkan like saara sii sheer garee channelka Xaqiiqo Production oo caawa si toos ah idinkaga soo gudbinayo sirtii weyneed ee codadkii sirta ahaa ee ninkii afhayeenka khawaarijta isku bedelay baryahan ee dhibaatooyinka waaweyn sheegayay masiibooyinka dhacaya saadaalinayay ee maaragtay qarannimada Soomaaliya duulaanka ku ahaa dowladdu uma jawaabayso cid kale uma jawaabayso taliska xoog uma jawaabayaan aniga u jawaabayo waana ka horta meeshaasad ka daawanaysaan waxa uu yahay ayadoo shaahid ah indhihiina aad nadartu bilcayndhihi doontaan anigu waxba ku darsan maayo waxbana ka dhibi maayo ninkaa waa walaalkay laakiin waxaanu ku kala duwanaa waa fikirka siyaasiga waxaanu aaminsan yahay isaga qubxiga ee aad daawan doontaan intooda badan waxa weeye anigu ma aaminsan waxaas xaashaa lillaah wuxuu ninkii Cali Yare ahaa la soo shir yimid waa la ishir qoolay oo Nairobi ayaa laygu shir qoolay bal fiiriya Nairobi ayaa laygu shir qoolay sirdoonka Soomaaliya oo Muqdisho laga soo diray taliimaha salaad uu soo diray ayaa Nairobi aniga igu shir qooli rabay oo shir qool halis badan ii maleegay nin kale warka waa Cali Yare Cali marka adigoo meel kale aadin muuqaalka Cali Yare Cali codadka laga duubay sirta ah aad daawanaysaa qoraalladu soo dhigay iyadana waad akhrisan doontaa bal isku jibay marka isbarbardhig qofnimada wuxuu leeyahay hebelow boostiga soo dhig Cabdikariin Xuseen Guuleyde ha yaabaan ee raboorka ninkaasa qalqal geliyay dheh oo maaragtay xaaladda sameeyey
دقن جبهد نمو أم أرجع حسين نمو كنا قبي عليه دقن أرجع دقن مسؤول ما دقن كان وأوح لغي يقصده وأوح ما ركت أد لوجن نحو إنه وح حسوا حلمي ذي مسؤول صوما يكون نقبه نن أبنجي سياسة دي قبل كبنادر صوما مولي إنه سلا أدق معيال ويرن نقضه أو ما ركت أفك خوارج تكو عدله وحلا في ليه ما لكن أنا جو نمان كاسي بي بي فادي فرماجو إيه وح أي وتين ودن وحن كأمين سنة إني شريين وما دو سوما إن لقى قبطو إن أنا أمين سنة هاي إن ما ركتي وما دو سوما لقو في رصدت كنوعة إيه ما نجاب يدا إيه قلبي كحنوسن إيه نبي سنة عاود حرنمو إيه نبي سن خواريت دل كلا حريو إيه نبي سن ما ركتي دول نما دو هنا قادو إيه نبي سن عنا قبطين دل كلا قادو هو كسارن وحد نبيو إن مالية دي دولة دي لصوفة سعود دين عفين تي برسيس كده مال في عمريو ودين تبال عفين دوانا زاند كان وحاسو نمبا دي بيش مركي وحاوي نمبي مالو بوكتا نمبي مالو بوكتا سياد برا مار تيستا سلو قادة إليقي إيه كعان كيسو قادين مال باب بوكيس مركي هرمر لسمايو مركي عيدا مدو تلابا قادان مركي دلكو مارتي مال آدو مركي هرمر لسمايو مركي ما أقول قبل هذه إن لو الرجل ده سياسة دي لفرفرة أو مساملي دي سياسة دي لسكو كانوا أو دول إني ما ده هنا قادو أو خوارج تي وجه جي لبعض لقو عرب تريو حسن هل سنة وجوه مقدسة قارية كبحه بل أفر مقدسة قارية كبحه إلا حر دير مستاجي ورجال كعيو قليا أنت هسادي بيس أنت حاسدك وحوي حاسدك وحوي إن وحلا قبته مو أقوله يستغنوا وح ما قبته واقع على يرنك أها إلهي بفديحي بنانك وركي سوء صوب بحي إيه دباتو أمدا صومالي لدى مع سنواتا يصير قولك إيه دقرتو أمدا صومالي أمليغا يواتا أمدا صومالي دي كبريرو يا الله إذن قيام يا الله إذن أديكسن وربين أبورة وحوي أنوسي بي بي دل هدل مايو يكو عقدة ديسن وحوي نكا واكا مال وحوي هو انت ايو كتاجيري لاسعانود مال دول اني مدي قران كسومالي كبربرينيا مال بعيد بو كولا دغالميا مغعي عير بو ربا انو حقدو جاد جرنال ما صلات او ادوكتين هلكن كو سو غلي او ادوكتين ان مارته فرماجو لبا فرادو اوغو ياري جيسغي بدبالا قران ما حد صلات حفظه الله مجاهد كي هل يا بدبالا قران هوغامينيا ليغا ee maaragti maanta ne khawaarij duurka ku baahsanayo hormarada oo dalka gaarsiin aya laga xun yahay way xanuunsiin waalena laakiin aradiinu ku dhinta ma had waxba ma dhibi kartaan dawladnimada Soomaali waxa kama bedeli kartaan qarannimada Soomaali way jireysa madaxweyne dal horeeya hoggaaminayo waxa weeye cid masuq lagu qabto waa iimaaneysa waa la soo qabanaya interpol loo diraya cidna dawladeena shirqooli meesha سردين سردون كينا قرنكا خوارج بو باعسنا يا مامل قبلات كدولي مايو قف كاركت دو كدولي مايو قف دل ششي جو كدولي مايو وحي آت سمين جرتين سي بي بي لا يدن كو سمين مايو واد مدن تيهين ان وحي سمين جرتين لا يدن كو سمين لكن دولة دين وكا شرف وين تتا وكا باحد وين تهي شرقو الله دو شيقي علي يري استغا اسكولي هل كاس آياتنا كاركسان دونتا عدد كيسا وداون دونتان وحوية نينكا شخصية دا ضعيف كاله اي سيدا او دقميو انو مدى سومالي دي قستان حقو ملا ومدى سومالي يدي دولت با ليدهين قرن باد ليدهين وشرفنتهين يعني انكا فايديسن كوي دل كدب او دقي يعني انكا فايديسن كوي قرن نمد بربوري كوي هوين كينب غورعي كوي او مارك تماتا دين الله كوي جيدت كي حرتو هوين كو هاو امولان يري رير مقدشو كوي مارك دلكا هل استقليه كوي سوماليا كدقي قوب أرقق حسدو عدة ربطو إيكو قمادو كوي بالا سفينيا أيكي بالا غحرينيا دالكا هل السوغو سوماليا دول قاتا هاو دقنو قلانين نوعا وحوي دالكا مردو والاقا أفجري دونا إله إذنكي خوارجي خوارج كالكال والا سو أفجري دونا إله إذنكي أدبا ما سنتي صاحبيال موقالكا إذن فسيحي دونا إلا دقيست إلا إدماتك أدبا ما سنتي هل دعي سواسكي علي يري بركة
ايه الدولة دي اللي صدع وينها انا انا عن كتب دي ما هو تعني صدح صد صح بين ما عرض صدح فيني صدح مع الله صحيح كانت تقول شي ذا صح وحرر بقى في سكة لو كان بحن جميل انا ده زمارتي يا كدن بي انا يبقى وصلا صدح صدان من كان كدن بي وشارح حمر كان بحق سنة قلت انا قصوا الله بركي كو عير بارك انا بسوق دي يا عبد الكريم ما شكل حق جميل وعلى عبد الكريم عبد الكريم او دعوه بدي عبد الكريم او دعوه بدي قول سمالي او نتك دعوه وعلى هذا على الله ما يقول هذا بدي قلت حمر وكسولات حقوته به وحيته دي بسمرات يا بسمرات ما نكسر جرد التكامل وكا بسمرات وتقول كسان وضع عليه هذا فريق وتقول انت انا كسوش غير وانا كسان وضع عبد الكريم أبي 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 كنت صعبت على ذكرينا أنت وعنا قلمون ودعوين قد من دولة صمالي وعنا كنت دعونا صح ده أساس ما غلاك على ذكرينا هم دارك سوا على ذكرين قولي عورو عورو على السلطة ريا باركينا أوكي باي أيه باي